ناز نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. حڪومت ۽ پابندي مڙهيل ٽي ايل پي وچ ۾ ڳالهيون ڪامياب ٿي ويون، احتجاج ڪندڙ اسلام آباد ڏانهن مارچ نه ڪندا. وفاقي گهرو وزير شيخ رشيد جو چوڻ آهي ته ڪالعدم ٽي ايل پي ۽ حڪومت وچ ۾ ڳالهين ۾ معاملا ڪافي حد تائين طئي ٿي چڪا آهن. ٽي ايل پي جي گرفتار ماڻهن کي ڇڏيو ويندو ۽ ماضي ۾ ڪيل معاهدي تحت فرانسيسي سفارتڪار کي بي دخل ڪرڻ جو معاملو قومي اسيمبلي ۾ پيش ڪيو ويندو. ڪرڪيٽ جي دنيا جو سڀ کان وڏو مقابلو اڄ دبئي ۾ ٿيندو. ٽي-ٽوئنٽي ورلڊ ڪپ ۾ پاڪستاني شاهين ڀارتي رانديگرن کي شڪست ڏيڻ لاء اڄ ميدان ۾ لهندا. وزيراعظم عمران خان پاڪستان جي کٽڻ لاء پراميد، ڪرڪيٽ سان چاهه رکندڙن کي ميچ جو انتظار، قومي ٽيم جا مداح پاڪستاني ٽيم جي ڪاميابي لاء پرعزم، ڪراچي جي مختلف علائقن ۾ سنڌ سرڪار طرفان وڏيون اسڪرينز لڳايون ويون. قومي ٽيم جي ڪپتان بابر اعظم چيو آهي ته اسان کي رليڪس رهڻو آهي، دٻاء ناهي وٺڻو، پاڻ تي اعتماد آهي، 100% راند پيش ڪنداسين، هر ٽيم جي پنهنجي قوت هوندي آهي ۽ اسان جي بالنگ سدائين سٺي رهي آهي، اسان جا بالرز سٺا ۽ تجربيڪار آهن. ڀارتي ٽيم جي ڪپتان ويرات ڪوهلي جو چوڻ آهي ته ٽي-ٽوئنٽي ورلڊ ڪپ ۾ پاڪستان سميت هر ٽيم خلاف اسان جي تياري مڪمل آهي. پاڪ فوج طرفان گڏيل قومن جي 76 ٻين عالمي ڏينهن تي نيڪ خواهشن جو اظهار، army chief general Qamar Javed Bajwa چوي ٿو عالمي امن کي هٿي ڏيڻ لاء اسان جون قربانيون دنيا جي سامهون آهن، پاڪ فوج امن لاء خدمتن ۾ هميشه اڳڀري رهي آهي، جوانن هر آزمائش جي گهڙي ۾ قربانيون ڏنيون آهن. ملڪ ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ 18 مريض فوت، 24 ڪلاڪن دوران 591 نوان ڪيس رپورٽ، ڪرونا وائرس جي شرح 1.35% رهي. لکي غلام شاهه ۾ جتوئي برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، فائرنگ ۾ نوجوان حسين بخش مصراڻي قتل، لاش واقعي واري هنڌ پيل، ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي، اطلاع باوجود پوليس واقعي واري هنڌ نه پهتي. دريا خان مري ڀرسان ريگيوليٽر وٽان ٻارڙي جو لاش هٿ آيو، معصوم ٻارڙي عمر فاروق جو ٽن ڏينهن بعد لاش مليو. سلطان ڪوٽ ۾ نينگر پراسرار نموني فوت ٿي ويو، محمد فيضان ابڙو گهر جي باٿ روم ۾ پراسرار نموني فوت ٿيو، گهر ۾ ڪهرام. ۽ سرحد ۾ اغوا ٿيل گلاب ۽ جلال بوزدار هٿ پير ٻڌل حالت ۾ ڪمند جي فصل مات. واقعي خلاف بوزدار برادري جي ماڻهن جو پاڪ ڪتاب کڻي قومي شاهراهه تي ڌرڻو. گهوٽڪي ۽ سرحد پوليس ۾ حدبندي جو تڪرار، ٽريفڪ جام.